Noka mehan zehra û jê şûna meh alkîtê sege mir geçiyor be. Beyt el Hikme a. Beyt el Hikme tê ayê xwe dirêj e. Konî zehra zehrê ho be. Ka mesele şikeke nû bikin. Mesele kin behsê meşin em dora. Em kin ka sakin zehra kî ye. Tamam? ايه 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 سلاح حماية براو اشتغل. ايه اما السكن زهرة كيا. كل زهرة. زهرة دست متر بشوية. بشلونة؟ اه. أول. اه إني إني بشوية. السلام عليكم. ده غاجور. اه. انا خذ خذ. انت جماري. اوه. كاسني ذاك ذاك يعني ليش قد توجد بأملاك العالمة أدنى عن تنظيم. ويكري. تكون مرة وريتان بوغوزة. اه. عم فتش كذوتر. وني. اوه burada sanki burada da bir şey. Kapı kırıydı. Oy. Konya ko pencere şiki ho Dokar dokar volo. Hadi Hadi bakayım. Ama düğün de yakın. Yani her bir şey. بخوين تحذيب شان مفتاح. تحذيب مفتاح. مرخوص. مفتاح مفتاح. الصندوق. شو شو. آه مفتاح شو. كان شو. كان شو. كان شو. ما شو شو. شو. أو احتمال أو. آه ماشي. عصور على المفتاح. مفتاح؟ آه مفتاح لكي. مفتاح كان شو شو. مفتاح حبيب. اوه مليك دنوت. ابو دعوة بيبي. إيه؟ ذلك الشخص يبدو مريبا. علي تقصي الأمر. مهلا. عليك بالتوبة أوي. بغضب الله. ها عندما دراسة. دراسة. لقد نسي الناس كيف يسلكون. لو بوريك ويا Üstücü. خدق أرجع. نقام كي كريت بقى معبودة. كي. آه. كي بس كم صورة. كم ساكن. كيف. كده تنا. كيف ساكن عم كريت ساكن صندوق شتي ده. بس. خورنا. آه پنجره برجی قرار بابي. آه. ناخذ أجبش فيه. أجي. هذا. طب. ليه ليه. ايوه. أوي. اون هي مده قالوا نو ساقي شغال سر من هالشيء. أوي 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 أوي. شو؟ بزر بزر. وياك دنوت. كني. اوي داري. Daxwe vî meseleyî Zehra em kê hawil hel kin. Zehra ku oy. Ew xwîne. Kılıço Ocukê. Ocukê. Şeref. Şeref. Ev kopî vekirî hefz ke ewilê tamam. Baba bir özür Daxwe. Valla pê heftê rind e. O yer هذه القطعة تقربني شيئا فشيئا من كشف أسرار الحجر. Rind e dibara hel dibe. Baba vekire. Vekire. Gitti gitti başı. Becer beceri. Hadi belki yapalım. No, open. Oo. Bak değil bak. Birisi dur. Ha, bakın. Bravo vekirî be nawe. İşo darımı git bigire. İşo besot. Ne? İşo besot. Besot. Uni. Hoçi. Bugün low. أسلحة خشبية ودمى تدريب. يبدو أن عالمتنا تستخدم القلم والسيف على حد سواء. السلام عليكم. أبو السلام. تبارك. أبغى چیه؟ مخطط ترقية السيف العباسي. ها. بس هو حتى بس ما. هو خالص. قد يجوز فعلك سهرة إلى كيس تفتيش كانوا انت تابع عبودي هذا. اوي. تو ايه هو. ايه عامل له. عيب له. نوع. پارو داده پارو. اما تو دزیه بکن پارو بده. والله مسألة خوشة. ماشي سنة قرشاية. اونی آچه اونی بابی اونی میشه منه منه. اوه سلام علیکم. كونيا كونيا. كتاب شعر آخر من تأليف الري تحظى بشعبية جيدة ضمن أوساط معينة بالتأكيد. ساكا ما بيناتي. بنادي فور باشوتي باشوتي. جون وزي زهرة مرتبطة بالتنظيم حتى إلى جانب شخص ما يدعى الرابيسو. عرفت كل ما يوصل من الأفضل. ما كشف كذي. دعاك از زريز. عودة عودة. واستعد، قد تعود زهرة في أي وقت. تمام. سقط بهارة. هاركو. أو مر بهار بر. ملكو. أو عار ورد به. لين كشف. انتظر. العود. اوكي. زهرة يا معلم. أيها الخدم، أعدوا كأسا من عصير التمر على الثلج وقدموه مع صحن من الخبز المعسول والرمان. Yani ki bikujin û berî giyo vî mezin bikujin. ثم Mezin bes حضروا baba hasid أملاح ayê me. الاستحمام الجنة حيث تجدينها. Aynı tecdîn. لا يزال ذلك العجوز الأحمق. أختل العالمة الفاسدة زهرة. هراء. طبعا سيدتي. الإجابات الحقيقية يا. توجد في الكتب. ونيا؟ دائما في الكتب، ألست محقا؟ دائما سيدتي. عند الانتهاء من ترجمة ذلك الكتاب سنرى حينها من الرئيس الحقيقي للتنظيم. كما تشائين سيدتي. نخوذ. عم تشوف عم تشوف diyorum ben. نحن نخوذ قد شحنا خذ. عم تشوف diyorum. خذ خذ نخوذ له. Tamam götürün lan ne bakayım. على رسلك، انتهى له أيها الحقير. خلص كده. De bravo de bravo. رأيتك. أوي. ما خلص كلام كبر هذا. شي فين هندوكو؟ İn dersin. ظنت زهرة أن Güzel bir. بشأن ذلك الكتاب الغريب تسيير عملهم العظيم. من حسن الحظ أن حنين لم يستطع ترجمة أي كلمة. لا يزال علي العثور على أحمد بن موسى. بيرمان بيرمان هابي تك أو تمر أو تم إيش عارفة خلص كل. هيا. أقدر بيرمان باركتو. زهرة مكوش. أبو onu خلص تبي. مو عم حلقي تيارن بيت الحكمة ساكن. وعن بيت الحكمة زجاج بن ساكن اشتدى هاي واشتتنا. قلنا بتشايا الكتب مهمة لإعادة تنظيم الروح. روح. معناتها حلقتي عم يعوبكن. يلا سلامات. باي باي. باي.